آدمی بدبین چشم را بر هم می‌گذارد و در فکر تاریک خود بجز زشتی و بدی چیزی نمی‌بیند. آن که چشم باز دارد می‌بیند که در برابر هر یک بدی لااقل یک خوبی است. سلام بیننده‌های عزیز تلویزیون تاجیکستان. نشر نوی برنامه رواندرمانی را با شرکت نامزد علم روانشناسی نادیر امانوف پیشنهادتان می‌داریم. شاهرخ اسماعیلوف می‌نویسند که البته هر شخص می‌خواهد که به آرزو و نیت‌های نیک خود برسد. شخصا من تلاش دارم تا موفق شوم و به دستاورد نایل گردم، اما تا حال نتیجه حاصل نشده است. چنان خسته و دل شکسته شدم که با همه معامله بد میکنم. احوالم بسیار بد است. خواهش میکنم کمکم کنید. اگر ما زندگی رو تحلیل بکنیم، در زندگی بعضا یک دوره موفقیت ها میبیاد، با دوره ناموفقیت ها میبیاد، باز این ناموفقیت ها رو باز موفقیت ها عوض میکند. همین خیلی زندگی همین خیلی نازکی خود را پست و بلندی خودش دارد و بنابر همین هم شخص باید ناامید نشود. شخص باید بفهمد که پس هر یک همین ناامیدی ها، یعنی موفقیت ها، موفقیت هم می شود. همین خیلی هم هست زندگی که بعضا وقتی که بعد یک چند تا ناموفقی ما وقتی به اون چیز موفق شدیم، ما سخت خرسند می شویم و همین خرسندی ما گفتم ممکن است که ما را بسیار قناعتمند می کند. آدم باید انتظار اون نشود که هر کاری کرد البته موفقیت می شود. پس یک چند ناموفقیت ها بعد موفقیت به دست میبرد. بنابر همین هم انسان باید سربسته باید بکوشد، باور کند، پیش از هم در خودش به خودش باوری پیدا کند. اگر انسان به خود باوریش گم کند، درجه خودباوریش پست میشود، درجه ایدایش پست میشود. شخصی که درجه ایدایش پست است، درجه خودباوریش پست است، قریب گفتم میکرد به موفقیت نائل نمیشود. بنابر همین انسان پیش از همه باید در هر کاری که میکند صدقاً اول باید این کار را به نقشه بگیرد، هر جزئیاتی رو به نوبت بگیرد و کوشش کند که کار را به صفت بلند اجرا کند. وقتی که ناموفق میشود باید از همون ناموفقیت خود خلاصه برآورد. چرا ناموفق شد؟ در کجا به خطا گیر افتاد؟ وقتی که اون ناموفقیتی رو یعنی اون کمبودی رو وقتی که او درک میکند و اصلاحش میکند، به موفقیت یک قدم نزدیک میشود. در ساحه در علم پسیخولوژی حتی همین خیلی گپ است. وقتی که انسان در پیش مقصدی دارد، وقتی که شخص میخواد یک چیز رو موفق شود، پیش از همه باید یک گفتم ممکن است که یک هیپوتزه ها، یک فرضیه ها ترتیب میدهد که چنین راهی به مقصد رسی هست و این فرضیه خود رو وای میسنجد. وقتی این فرضیه رو سنجید و به ناموفقی نائل شد، او از این ناموفقیت خود، از این فرضیه خود باید خلاصه برآورد، تحلیل بکند، خلاصه برآورد که چرا ناموفق شد، در کجا به خطاگی را داد و وقتی که خطاگی رو درک کرد، باز فرضیه نو رو میکشد. در فرضیه نو باید خطاگی اول باید موجود نباشد، اصلاح باشد. وقتی در کوشش دوم به خطاگی را داد، در اینجا باید خطاگی را باید کمبودی را اصلاح و آشکار نمود که این دفعه چرا خطاگی را داد و باز مراتبه سیوم فرضیه میکشد. در فرضیه سیوم باید انسان کمبودی یکم و کمبودی دوم را تکرار نکند، یعنی خطاگی های اول و دوم را تکرار نکند. همین خیلی فرضیه سیوم میشود، کوشش سیوم میشود، باز همین خیلی اگر باز مبادا خطا شود، باز فرضیه چهارم میشود. در فرضیه چهارم باید خطاگی 1 و 2 و 3 بینابر گرفته شود. همین خیلی آدم قدم به قدم به موفقیت نزدیک میشود. بنابر همین آدم بعد یک کار، 2 کار، 3 کار باید دلخنک ناامید نشود. باید بفهمد که هر یک ناموفقیتی این قدم به موفقیت است، چون که انسان کمبودی خود را درک کرده به حقیقت به موفقیت نزدیکتر می شود. بنابر همین باید آدم کوشش خود را دوام دهد، صدقاً مناسبت کند، غیرت کند، به مقصد می رسد. انسان برای به دست آوردن صبر و بردباری و همین طور رسیدن به حکمت و دانش سودمند باید سرد و گرم زندگی را بچشد و از امتحانات زیاده سربلند بیرون آید. امید می نویسند که نفرانی هستند که اگرچه ثروت زیاد ندارند ولی آخران مال داشتهشان را از دیگران دریغ نمی دارند. دائما غم اطرافیان را می خورند و شریک غم و شادیشان می شوند. این گونه انسان ها دارای کدام میجازند؟ وابسته به مزاجش انسان گوناگون سخاوتمند می شود. مثلا آدمانی که خلیریک هستند، آنها آدمای بسیار کردان و کارچلان می شوند.
онҳо пулёб мешаванд, онҳо гуфтам ки соҳиби молу мулк мешаванд ва ин одамон масалан саховатмандиро дар он мебинанд ки ба касе масалан пули муайян ё ки моли муайян метавонанд туҳфа кунанд. лекин дар баробари пули муайян туҳфа кардан, масалан моли муайян туҳфа кардан, инҳо камбудишон дар он аст ки онҳо сахтгапанд. яъне молро пулро метавонанд ки ба яке туҳфа кунанд, баъди туҳфа карданшон метавонанд ки ин туҳфаи кардаи худро масалан мегӯянд ки ман ба ту моҳи гузашта масалан 1000 сомон дода будам, гуфта ту ин пулро гирифтию ҳатто раҳмат нагуфтӣ. гуфта як намуд гуфта мумкин аст ки баъзан таъна ҳам мекунанд ки ин гуфтори онҳо сухани гуфта мумкин аст ки ноҷои онҳо метавонад он саховатмандии онҳоро рӯпӯш кунад. масалан сангвиникҳо бошад, саховатмандии онҳо дар пулу мол камтар зоҳир меёбад. онҳо худашон онқадар пулдору молдор намешаванд. онҳо лекин дар баробари ин ки пулу мол надоранд ки ба касе туҳфа кунанд, лекин онҳо забони ширин доранд. онҳо бисёр одамои хушгапанд, хушгуфтор ҳастанд, одамои гуфтан мумкин аст улфатӣ ҳастанд. бинобар ҳамин дар лаҳзаҳои даркорӣ ба забони ширин одамонро метавонанд қабул кунанду гусел кунанд. баъзан мегӯянд ки дар хона пулу мол надори, ақаллан сухани ширин надори ки меҳмонро масалан хуб пешвоз бигирӣ. онҳо саховатмандии онҳо дар суханои ширинашон аст, дар улфатпазирии онҳо аст. монанди ҳамин боз меланхоликҳо мешаванд ки меланхоликҳо ҳам аслан он қадар одамони хушгап нестанд. онҳо на гуфтан мумкин забони ширин доранд, на гуфтан мумкин аст ки он қадар пулдор ҳастанд, лекин онҳо саховатмандии онҳо дар дастгирӣ зоҳир меёбад. масалан онҳо ба касе масалан дар лаҳзаи даркорӣ метавонанд ки ҳамҳис шаванд, ҳамдард шаванд, дилбардорӣ кунанд, чунки онҳо хеле ҳиссиёти ҳассос ҳастанд, онҳо бисёр нозук ҳастанд. онҳо дар ҳамдардию ҳамдилию ҳамин суханҳои дар лаҳзаи дилбардорӣ кунанда дар лаҳзаи даркорӣ саховатмандии худро зоҳир мекунанд. анами хел саховатмандӣ аз тарафи ҳар кас ҳар хел зоҳир мешавад. бинобар ҳамин ҳар як шахс гумон мекунад худаш нисбат ба дигару саховатмандтар аст. масалан сангвини фикр мекунад ки саховатмандӣ дар забони ширин аст. холерик бошад фикр мекунад ки саховатмандӣ дар он аст ки пулу мол ба касе туҳфа кардӣ. масалан меланхолик бошад саховатмандиро дар он мебинад ки вай дар лаҳзаи даркорӣ метавонад як кисро дастгирӣ кунад, дилбардорӣ кунад, ҳамдардӣ баён кунад. анами хел гуногун ҳастанд. бинобар ҳамин гуфтан намешавад ки яке саховатманд аст, дигаре не. ин боз аз тарафҳои дигари хусусиятҳои инсонӣ ҳам вобастагӣ, аз таълим тарбия ҳам вобастагӣ дорад, аз муҳит вобастагӣ дорад ки муҳити инсон чӣ гуна аст, чӣ гуна дар кадом муҳит инсонро тарбия карданд. ҷавонписари 18 сола менависанд ки бо касе ки набошад дар алоҳидагӣ озодона суҳбат мекунам, аммо дар ҷамъи одамон умуман сухан гуфта наметавонам. чаро? вақте ки одам бо касе суҳбат мекунад, ин суҳбатро ба забони илмӣ боз диалог мегӯянд. гуфтугӯи байни ду шахс ин диалог аст ки ин аз ҳама тарзи содатарини суҳбат аст. дар диалог масалан шахс худро озод ҳис мекунад. ҳар гапе ки мехоҳад мегӯяд, ҳар гапе ки гуфта наметавонад тавассути эмотсияу ҳаракату жестҳои худ ба ҳамсуҳбати худ мехоҳад фикру ақидаи худро, афкори худро баён кунад ва дар баробари ҳар чизе ки мехоҳад бигӯяд аз ҳамсуҳбаташ метавонад ки инро аз боз қиёфаи ӯ, аз ҳаракату жестҳои ӯ метавонад ки муайян кунад барои худ ки то кадом андоза ҳамсуҳбаташ ӯро фаҳмид. бинобар ҳамин дар лаҳзае одамон байни худ гуфтугӯ мекунанд, диалог мекунанд, ин аз ҳама содатарин ва беҳтарин усули баён кардани фикру ақида аст. бинобар ҳаминам одамон ба ин роҳ ки бисёр кӯшиш карданд, бисёр корҳо карданд, дар ин тарзи суҳбат кардан ҳар як кас бештар маҳорату малака дорад. лекин афсӯс ки на ҳар як кас имконият дорад ки аз минбар бо одамони бисёр ё ки дар гуфтан мумкин аст ки дар байни одамони бисёр суханронӣ карда бошад. ва одамон ки ҳамин нафарам савол доданаш сабаби дар ҳамин аст ки ин нафар маълум мешавад ки дар байни ҷомеаи бисёр, дар байни одамони бисёр ин маҳорату малакаи суханронӣ ки надорад, дарк мекунад худаш ки ҳозир он чизи мехостагиашро гуфта натавонист, масалан ба мақсади худ расида натавонист. яъне ин нишонаи он аст ки маҳорату малакаи суханронӣ дар байни ҷомеаи серодам масалан надорад. лекин
این کار رو آهسته آهسته با همین مهارت ملکه رو در خود تشکل داده پیدا کردن ممکن است. وقتی که مثلا انسان از روی کسب و کارش، مثلا وقتی که وای استاد باشد، معلم باشد در صنف، در نزد مکتب بچه ها یا که در مکتب عالی باشد، در نزد دانشجویان سخن میکند، آهسته آهسته در آدم آهسته آهسته همین مهارت ملکه پیدا شدن میگیرد. وقتی مهارت ملکه پیدا که شد، آدم الکه خود را در حضور آدمان سرشمارتر هم 200 300 و 500 نفر آزادتر حس میکند. بنابر همین همه این از وابسته از مشق. اگر آدمی که مثلا امکانیت ندارد که در حضور بسیاری ها برآمد کند و در خود این خصوصیت های را تشکل دهد، شخص میتواند که مثلا یک گروه آدمان معین را جمع کند و در پیش آنها برآمد کند، یا که در نزد آینه ایستاده تصور کند که یک اودیتوری سرشمار او را گوش میکنند و همون سخنها رو، همون متن گفتگی خود را مشق کند، سرقل دهد. انا میخواد راه ها که انسان میتواند در خود این خصوصیت ها رو تشکل دهد و در اون مهارت ملکه سخن راندن در حضور بسیاری ها پیدا میشه. یوسمان 22 ساله از ناحیه رودکی می نویسند که اطرافیان دائما به من میگویند که از حد زیاد دغلم. هرچند که خودم این را احساس نمی کنم، ولی نگاه و چهره زود تغییر یابنده همصحبتانم این را تصدیق می کند. شاید همین سبب باشد که من تا امروز یگان دوست ندارم. من خودم را دغل نمی حسابم، تنها می خواهم مشکلات و ضعیفی خود را پنهان نمایم. راستی بعضا این حالت خودم را به تنگ می آورد و دلگیر می شوم، اما دیگر راه ندارم. چی مصلحت می دهید؟ از گفتار یوسمان درک کردن ممکن است، فهمیدن ممکن است که یوسمان خودش خلیریک است. خلیریک عادتا همین خصلت دارن. آنها وقتی سخن میکنن خودشون بعضا نفهمیده دغلی میکنن، بدخرمی میکنن، بدخشمی میکنن، یکی سخت گپی میکنن و خودشون چخیلی که گفتازی میگه که خودم نمیفهمم بعضا. چرا؟ چون که آدم عیب آدم در پشت آدم است. آدم خودش عیب خودش رو تیز آشکار کردن نمیتونه. برای همین هم دوستان در کار است که دوست خوب آدم رو عیبش رو میگوید و بعد انسان کوشش میکند عیب خود را روپوش کند. و از طرف دیگر یوسمان خود که خلیریک است، یعنی آدمان خلیریک فکرانی عجیب دارن. اونا فکر میکنند که اگر که خفه هم شود، من دوست رو باید در رویش عیبش رو بگویم و هم تو یک باره مثلا میش نکرده، شف نکرده، هم یک بار در روی آدم میتوند عیبش رو بگوید که مثلا تو مثلا از معیار زیاد مثلا بخیل هستی یا از معیار زیاد مثلا چنین هستی، گفته میتون عیب آدم رو در رویش هم تو بگویم. و چون این طرز بیان کردن عیب انسان باعث البته آزردگی هم صحبت می شود. بنابر همین این با یوسمان من چی مصلحت میتونم؟ با یوسمان پیش از من خواستم مصلحت میتونم که البته عیب هم صحبت رو گفتن در کار هست، لیکن بیان کردن عیب هم صحبت مهارت و ملکه خودش داره. مثلا باید ما یک بار در روی آدم عیبش رو هم تو نگوییم. پیش از اون که عیب آدم رو بگوییم، ما باید اول دو سه خصلت مثبت او رو باید بگوییم. اول ما دو سه کامپلیمنت بگوییم با وی. مثلا بگوییم که بسیار انسان خوب هستی، بسیار مثلا خصلت‌های نیک انسانی داری، با من بسیار پسند هستی، معقول هستی، لیکن یک عیب ناچیزی داری که کمی مثلا سخنت مثلا چین است یا که رفتارت چین است یا که لباس پوشیدنت این است یا دیگر گفته، انمون عیبش اگر ناچیز گفته بیان کنیم و اگر همین رو اصلاح کنیم بهتره انسان میشه. گفته اگر که ما باز علاوه کنیم آنگاه همصحبت ما نمیرنجه. عموما عادتا همین از همین سوال یوسمان فهمیده میشه که یوسمان خلیریک است. خلیریک ها باید کوشش کنند که هر زمان پیش از اون که یگان سخن میکنن باید یک دو سه بار سخن خود را در ترازو عقلشون برکشند، چون که خلیریک ها همین خیلی طبیعتا عادت دارن، اونو سرعت فکرانیشون بسیار تیز میشود. سرعت فکرانیشون که تیز که هست و سخنگونیشان بعضا تیز میشود و بعضا گفتم ممکن است که از همین تیزی گپ، از همین تیزی سرعت فکرانی هم اونو خودشون بعضا نفهمیده به دغلی راه میدین. بنابر همین در خود باید این خصلت تشکل دهند که تیز گفتاری شرط نیست. باید خوب میشه که آهسته گپ زنیم، هر یک گپمون رو در ترازو عقل برکشیده بعد بیان کنیم، آنگاه این خصلت منفی ما دور میشه.
برای آن که به مقصدهایمان برسیم باید یک چند قربانی ها کرد. قوت و وقت خود را دریغ نداشتن، یک چند عمل ها را به خود محدود ساختن. بعضا چنان حالت می شود که می خواهی همه را به حالش گذاری و از آرزوی خود دست کشی، لیکن در این حالت به خاطر آر که چقدر برد می کنی اگر راحت را دوام دهی و چقدر بای می دهی اگر تسلیم شوی. فخرالدین می نویسند که نفرانی هستند که در رویم تبسم می کنند ولی از پشتم بدترین سخنها را روا می بینند. چرا برخی آدمان از غیبت دست نمی کشند؟ غیبت کردن یکی از خصلت‌های منفی انسان است که عجیبش آن است که انسان از این خصلت منفی دور شدنش بسیار مشکل است. این غیبت مثل یک ویروس است که آدم را آهسته آهسته به خود به دام خود دم میکشد که آدم از او دیگر دور شدنش بسیار مشکل است. خودش نفهمیده انسان به غیبت رو می آورد. این شخص سوال خوب می‌پرسد که چرا در رویم نه از خفا غیبت میکنم. البته ما باید از دیگران دویما وای نباشیم، چی میگه دامنگیر نباشیم که دیگر رو عیب دارن ما عیب نداریم. وقتی که از خفای شخص چیزی میگویم پس عیب در ما هم هست. شاید ما در کدام گفتاری، در کدام رفتاری، در یگون جای ما به خطاگی راه دادیم. بعضا سبب اساسی اونی که مردم را کسی غیبت میکند در اون است که ما در حضور همون آدما مثلا بعضا هوا بلندی میکنیم، خودمون رو بلند میگیریم، همصحبت و همنشین خود رو پست میگیریم و وقتی که انسان خود رو در حضور همصحبت مبلغ خود رو بلندتر، خود رو داناتر و عاقلتر بگیرند، همصحبت به این چیز معقول نمیشود و همصحبت امکان نداشته باشد که در روی آدم بگوید پس در روی که نگو از پشت میگوید. وقتی که صحبت تمام که شد گذشت و در حضور دیگران رو بیان میکند که چقدر خودش رو دانا و عاقل میتراشد، حالا که من میدونم که خودش کی است و چی است گفته. بنابر همین اگر که ما خواهیم که همصحبت ها از پشت ما گپ نزنند، از خفای ما مثلا گپ های ناجا نگویند، در حضور همصحبت ما باید موقع برابر رو بگیریم. حتی آدمان عاقل و فاضل و دانا حتی موقع پایانتر رو میگیرند. وقتی موقع حتی برابر نه پایانتر باشد، همصحبت ما در وقتی صحبت کردن نسبت به شما یک احترام پیدا میکند. مثلا آدم عاقل دانا طرف همصحبتش نمیگوید که من میدونم ولی که تو که نمیدونی من به تو میفهمانم این چنین است گفته سخن را سر نمیکنند. اگر چنین سخن کند یا خود را بلند میگیرد و همصحبت خود را پایان میزند که من دانا و عاقل هستم تو که نادان و نافهم هستی گفته سخن را سر میکنند. این طرز سخنرانی کردن و سر کردن سخن و سخنرانی کردن باعث اون میشد که انمین همصحبت ما بعد از پشت ما رو مثلا نسبت ما غیبتی میکند که به ما معقول نمیشد. لیکن اگر من خواهم که همصحبتم از پشت من غیبت نکند، من باید سخن رو دیگه خسر کنم. مثلا من بگم که چه خیلی که تو خوب میدونی و میفهمی، حتی با تو گفتن این گپا شاید ناجا باشد چون که شاید تجربه تو از من در این ساحه زیادتر است، لیکن به هر حال من یک خاطر رسان کردنی هستم که همین خیال باید باشد. یا اینکه چه خیلی که به شما خوب معلوم است این مسئله، من باز گفتنی هستم که این خیل. یعنی هر زمان در وقتی که ما سخنرانی میکنیم باید به همصحبت خود بیان کنیم که تو از من عاقل‌تر و داناتر و فاضل‌تر هستی. لیکن من در آمد دیگه به یک تکرار کردن میگذارم. گفته همصحبت در این حالت نسبت به ما یک احترام پیدا میکند، چون که ما او رو پس نزدیم، ما او رو تحقیر نکردیم، او رو ما احترام کردیم، برداشت کردیم. احترام و حرمت کردن همصحبت این یک حیثیت عالی است که یا ما با همصحبت یک جامعه مینت پوشاندیم که با این جامعه مینت و خرسند تا چند وقت از قفای مثلا میگردد و هیچ وقت نسبت به ما گپی مثلا ناجا نمیگوید. یعنی از قفای ما هیچ وقت گفتم ممکن است که چنین سخنان ناجا را روا نمیدن. بنابر همین هم وقتی که از قفای ما کسی گپی ناجایی میگوید، در اونی که این گپ رو میگن عیب ما هم هست.
پس ما باید گفتار خود را دیگر کنیم، رفتارمون دیگر کنیم که هیچ کس نسبت ما گپی منفی گفته نتواند. سیراج‌الدین از ناحیه خراسان می‌نویسند که من یک خصلت بد دارم. گپسری این است که به دارایی و موفقیت دیگران حسد میبرم. چی طور از این خصلت ناخوب رها شوم؟ حسد بردن هم یکی از خصلت‌های انسانی هست که عجیبشون است که همین حسد بری یک معیار دارد. تو معیاری معین بودنش منفعت بخش است. باید ما حسد بریم. یکی از معیار زیاد که شد الکی بعد ضرر آور است. مثلا همین حسد بری هست که آدمان پیش می روند. مثلا وقتی که همسایه من خانه زیباتر و آزادتر و بنا کرد و سازد، من خانه او را دیده ایستان حسد میبرم که چرا همسایه من این خانه زیبا داره من ندارم و من هم بعد میکشم که با قدر امکان خانه من هم زیب و زینتش بهتر شود. یعنی من نسبت به همین مسئله حسد برده ایستاده کوشش میکنم خانه خودم تازه تر و آزادتر کنم، رنگ و بار کنم، دیگر کنم که در قیاس به او خانه من به حد باز بی صفت‌تر نتابد. همین حسد بری یک معیار داشته خوب است. حسد بری یک سرچشمه فعالی آدم‌ها است که آنها با دیگر نگاه کرده بالا پیش میرد و جمعیت به همین توسط حسد بری پیش میرود. لیکن بدترش در آن است که بعضی آدمان از معیار زیاد حسد که میبرند، از معیار زیاد که شد به جای اونی که خودشان بعد بکوشند که به همسایه و به رفیقش نزدیک شود، به جای این کار کردن کوشش میکند که به این همین رفیقش یا همسایه‌اش و دیگرش یک تاثیر منفی رساند که زیانی رساند که این ضرر بیند. این علاقه به کسلی هست که این کسلی باعث اون می شود که در روی آدم که در معنی سری وی فقط فکرهای منفی می بیاید که باعث قانون شکنی هم می شود. سیراج‌الدین میپرسند که چگونه از این خصلت ناخوب رها شوم؟ البته ما باید از این خصلت رهایی باید نجوییم، باید کوشش کنیم که در توسط حسد بری ما به کسی زیان نرسانیم، خودمون رو فعال گردانیم تا اینکه از دیگران قفا نمانیم. مثلا مثل دیگران مهنت کنیم، مثل دیگران کوشش کنیم، فعال باشیم و مبارز باشیم. چطوری که بعضا پدر و مادر فرزندش نصیحت میکند، میگه که بخواهی که با همسایه مانند باشی باید بر وقتتر از خواب بخیز، میگه کمتر خواب بکن، کمتر بشین، کمتر بیکار سخنرانی کن و بیشتر عمل بکن، کوشش کن، مبارزه بر آنگاه به همسایه نزدیک میشه تا از همسایه هم میگذری. ما باید توسط حسد بری خودم رو فقط فعال کنیم و هیچ وقت به یگون کس زیان نرسونیم. حتی نه اینکه در عمل بلکه در گفتار هم ما باید به دیگر کس زیان نرسونیم. بعد افسوس که بعضی آدم‌ها در عمل که زیان نمیرسونند، لیکن در گفتار زیان میرسونند. مثلا طعنه میکنن، یکی سخن ناجایی میکنن، تهمت میکنن شخص دیگر رو. این هم خصلت منفی است، چون که مثلا از روی قانون و قانون شکنی هم بگیریم، تهمت کردن هم خودش گناه است. ما باید نه تهمت کنیم، نه زیانی جسمانی رسانیم، نه زیانی مادی رسانیم، نه زیانی معنوی رسانیم به کسی. دنیا آنقدر وسیع است که برای همه مخلوقات جایی هست. به جای آن که جای کسی را بگیرید، تلاش کنید تا جای واقعی خود را دریابید. حضور 25 ساله می نویسند که پدرم یگان کار رو به من باور نمی کند. از او دشت نمی برای گفته همه کار رو خودشان اجرا می کنند. به من امکانیت نمی دهند که مستقلانه عملی رو به انجام رسانم. چرا او با من چنین رفتار می کند؟ من چی کار کنم؟ بعضا پدر و مادر فرزند رو تربیت کرده ایستاده، دیدن نمیتونن که فرزند آنها الکی دیگر کودک نیست. وای با گفتم که زینه‌های بلندتر سن و سالی رسیده است و دیگر کودک نیست و الکی نورس است، نوجوان است و جوان است و برای اونی که فرزند با درجه‌های بلند رفته ایستاده به زندگی آماده شود، آمادگی زندگی رو بیند، ما بعضا با فرزند باید امکان دهیم که او کمی در اون مستقلی تشکل یابد و مستقلاً بعضی کارها رو بکند. توسط بعضی کارهای اول کودکانه، بعدتر کارهای جدی کلانسالانه را دادن و به وی مستقلی دادن و وقتی وی مستقلا خود کار میکند و بعد نتیجهش را بیان میکند و نتیجهش رو دیگران بعد بها میدهند، در کودکان خصلت مستقلیت، یعنی مهارت و ملکه مستقلی و تفکر مستقلی تشکل مییابد.
лекин афсӯс аст ки баъзе падару модар дурусти гап дар маҳорату малакаи тарбия карданро ки надоранд ба кӯдакони худ ин мустақилиро ташаккул дода наметавонанд ва ба онҳо бовар намекунанд ва дар симои кӯдаки худ фақат кӯдакро мебинанд, на ҷавонро. ин афсӯс аст албатта, лекин ин кас бояд аз ин роҳ афтода нашавад ки падару модарам гунаҳгор ҳастанд, ман пас бояд ҳеҷ кор накунам. Не, албатта аз худи инсонам вобастагӣ дорад. инсон ҳамин шахс ба ман масалан маслиҳат мехостам додан ки ин нафар бояд дар лаҳзае ки падару модарашон масалан дар ягон меҳмонӣ ҳастанд ё дар ба коре рафтанд ё ки ба ягон сафари хизматӣ рафтанд ё куҷое рафтанд, дар лаҳзаи набудани онҳо ягон кори хонаро бояд бо як сифати баланд иҷро кунанд. кӯшиш кунанд масалан як гӯшаи заминро побел карда масалан як чизе бикоранд ё ки ягон сохтмони хурдакакро бисозанд. ман як кори ҳақиқиро биёд бикунанд ки сифаташ бисёр хуб бошад. вақте ки падару модарашон вақте ки ин кори онҳоро мебинад ки мустақилон ба дараҷаи хуб иҷро шудааст, баъд дар онҳо ин хислат ин чиз пайдо мешавад ва онҳо худ ба худ мегӯянд ки ман фикр мекардам ки писари ман то ҳол кӯдак аст, лекин аз ҳамин кори кардааш дарк кардам ки писари ман дигар кӯдак нест. анами хел тавассути бо сифати баланд дар набудани онҳо иҷро кардани корҳои алоҳидагӣ ба онҳо бовар кунондан мумкин аст ки дар симои ин ҷавон кӯдакро не балки ҷавони мустақилро бинанд. оҳиста оҳиста баъд ин хислати манфии онҳо дур мешавад. ин се мимро ҳамеша дунболагир бош: муҳаббату эҳтиром ба худ, муҳаббат ба ҳамагон ва масъулиятпазирӣ дар баробари корҳое ки анҷом додаӣ. азизулло менависанд ки шумо дар барномаи қаблӣ дар бораи муносибати роҳбарон бо зердастони худ бароямон маълумот ва тавсияҳо дода будед. ман худ роҳбарам ва эҳсос мекунам ки зердастонам он қадар эҳтиромам намекунанд ва аз пуштам суханҳои носазо мегӯянд. хоҳиш мекунам бигӯед ки чӣ гуна дили зердастонамро ба даст биёраму соҳиби эҳтиром гардам. дар ҳақиқат маҳорати роҳбарӣ кардан дар ҳар кас дида намешавад. ин хусусият ин сифатро мо бояд дар худ ташаккул диҳем ва албатта ҳар кас ҳам роҳбар намешавад. роҳбариам ин як гуфтам мумкин аст ки як процесс аст, як фаъолият аст ва ин хусусиятҳои худашро талаботҳои худашро дорад ва инсон бояд дар худ ин хислатҳоро ташаккул диҳад ва ҳамин дараҷаи баланд бояд бирасад. психологҳо мегӯянд ки роҳбари беҳтарин ҳамон роҳбаре ҳаст ки 85% муваффақияти вай аз забони ширини ӯ аст, аз муносибати хуб бо зердастон аст. вақте вай бо зердастони худ хушмуомилагу хушгуфтор аст, хушрафтор аст, он гоҳ 85% муваффақияти ӯ ҳамин вобастагӣ аст. танҳо 15% дигар аз донишҳои касбии ӯ вобастагӣ дорад ки ҳамон касбу ҳунарро хуб бояд донад. ман ба як кас мехостам пеш аз ҳам маслиҳат диҳам ки нисбат ба зердастони худ пеш аз ҳама бояд ҳалиму меҳрубон бошем, хушзабон бошем, хушмуомила бошем ва ҳар замон кӯшиш онҳоро ҳавасманд кунем. ҳавасманд кардани зердастонро бояд мо фаромӯш накунем. вақте ки мо чунин рафтор хислат дорем, зердастони мо ҳамин хушзабонӣ ва хушмуомилагии моро дарк карда истода, онҳо дар кору бор нисбат ба ҳамин вазифаи худ, касби худ, онҳо дучанду сечанд кӯшиш мекунанд, мубориз мешаванд, фаъол мешаванд ва бо тамоми ҳастишон кӯшиш мекунанд ки коре бикунанд ки роҳбар аз ин кори кардаи онҳо розӣ бошад ва ҳеҷ вақт кори кардаи онҳо бар зарари роҳбар набошад, чунки ин роҳбарро инҳо эҳтиром мекунанд. лекин вақте ки баъзен роҳбарон мушоҳида мешавад ки нисбат ба зердастон бисёрам масалан муомилаи нохуш дорад, забони масалан носазо дорад ва кӯшиш мекунад, фикр мекунад бо дуғу пӯписа, бо зури тавоноӣ, бо фишороварӣ фикр мекунад ки вай ба мақсад мерасад. албатта вай дар сухани рӯбарӯи масалан зердастон ба ӯ масалан мумкин гапгардонӣ намекунад, лекин ин хел роҳбар ба онҳо писанд ки нест, дар вақти иҷрои вазифаи худ коре мекунанд ки ҳамин кор боиси зарар дидани роҳбар шавад, чунки тавассути кори худ мехоҳанд ба роҳбари худ зараре расонанд, чунки ин роҳбар ба онҳо писанд нест.
ана баъзан аз қафо ҳам суханҳои ҳархела мешавад, аз рӯ дар рӯ ба ҳам нашавад, ё ин ки корашон бисифат мешавад. роҳбар вонамун мекунад ки ё ки маош метиҳад, коргарон бошанд вонамун ки кор карисанд. онҳо дар асл зоҳирпарастӣ мекунанд. масалан саати 8 ба кор мебианд, саати 5 аз кор мераванд, лекин аз саати 8 то 5 сидқан кор намекунанд. зоҳиран онҳо вазифаашро иҷро карданд, 8 то 5 буданд, лекин мазмунан онҳо корро то охир хуб иҷро намекунанд, вақте ки роҳбар ба онҳо писанд нест. ана барои ҳамин ҳам бояд аз роҳбар бисёр вобаста аст ки чӣ гуна бо муносибату муроҷиат мекунаду гуфтам ин аст ки муошират мекунад. муоширати хуб, забони ширин ва гуфтам ки ин аст ки ҳавасманд кардани зердастон боиси он мешавад ки роҳбар гуфтам мумкин аст идеали ҳамин зердастон бояд шавад. ва ҳамчун дар чӣ дар оила падари оила ҳаст, чӣ ки модари оила аст ва ҳама аҳли оила ӯро дӯст медоранд, бояд дар корхона ҳамаи зердастон роҳбари худро ҳам хеле дӯст бидоранд, эҳтиром кунанд. аз дӯстдорӣ ба воситаи зӯрӣ дуғу писа намешавад, ба воситаи зӯру фишор намешавад. бо муносибати бад, бо гуфтори бад, бо рафтори бад дар дили як кас ҷо намешавад инсон. лекин бо забони ширин, бо муносибати ширин, бо рафтори ширин, бо ҳавасманд кардан, илбардорӣ кардан баъзан одам метавонад ки идеали зердастон шавад. ана мехел роҳбар метавонад ки ба гуфтам мумкин аст ба ҳам зердастони худ писанд биёяд ва дар ҳамин сурат зердастон даҳчанд баъзан кор мекунанд, зиёд кор мекунанд, сидқан кор мекунанд. он гоҳ натиҷа мешавад, он гоҳ маҳсул мешавад. ҷамъияти инсонӣ шабеҳ ба ситораҳост ки дар каҳкашон ба ҳам тапидаанд, дар зоҳир ба ҳам часпида, вале дар ҳақиқат дунёе аз ҳам доранд. ин буд барномаи навбатии равондармонӣ. имрӯз ба саволҳои шумо посух гуфтаанд номзади илми равоншиносӣ Нодир Амонов. наздикони худро эҳтиёт кунед. то дидори дигар саломат бошед.